السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ تے دوستو، میں اپݨے یوٹیوب چینل واسطے ہک ویڈیو بݨیندا پیاں۔ عبید سرائیکی یوٹیوب چینل ہے، تساں اوندا وزٹ کریسو، سبسکرائب کریسو تے لائک کریسو۔ تہاݙی دوستو ہک نذر میں غزل پیش پیا کریناں تے تساں سرائیکی غزل سݨسو۔ اتھاں ارمان وکدا پئے، اتھاں انسان وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں انصاف وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں ایمان وکدا پئے۔ واہ واہ۔ او گزریاں داستاناں ہن۔ ہک سسی ہئی تے پنوں ہا۔ واہ واہ۔ اتھاں مکران وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں مکران وکدا پئے۔ واہ واہ۔ اے مسجد ہے یا مندر ہے؟ اتھاں بھڳوان وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں قرآن وکدا پئے۔ واہ واہ۔ اساں پرزے زمیناں دے کٻاڑ اچ ویچ چھوڑیا ہے۔ واہ۔ اتھاں ریت وکدی پئی۔ واہ واہ۔ اتھاں ایمان وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں وی میر جعفری ہن۔ واہ واہ۔ اتھاں وی میر صادق ہن۔ واہ واہ۔ اتھاں تاں خیر وی وکدی پئی۔ واہ واہ۔ اتھاں احسان وکدے پن۔ واہ واہ۔ ساݙے ہتھ وی تسبیح ہے۔ واہ واہ۔ اے محراب وی ݙسدا پئے۔ واہ واہ۔ اتھاں فرمان وکدا پئے، اتھاں انسان وکدا پئے۔ واہ واہ۔ اتھاں ضمیر وکدے پن۔ واہ۔ اتھاں غیرت وی وکدی پئی۔ واہ واہ۔ تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر کریسو۔ اگر ساݙی ویڈیو پسند آئی تاں اینکوں لائک کریسو۔